بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے ڈاگ دے حوالے نال ݙسیسوں، ہک نواں سرپرائز ݙیسوں، کیونکہ تہاکوں ݙسیا سے ساݙی جیڑھی ڈاگ دی مادہ ہئی، بل ٹیریئر نسل دی، او ہیٹ تے آئی ہے، ٻدھی ہے، تے ہݨ واسطے اساں ہک ڈاگ چاہے سے تے ڄل تے تہاکوں وزٹ کرویندوں، ݙکھیندوں۔ اے اساں جیڑھا ہے نا اپݨے باغ دے اندر جیڑھا ہے نا اساں روٹر مار ݙتے، وچ کوریا وی چھٹیے، جتنا جتنا حد وچ لڳ سڳدا ہئی اساں لا ݙتے۔ اے تاں ساݙا وݙا مین جیڑھا بل ٹیریئر ہے، اے جیڑھا ہے صرف سائیں ہک رکھیندے۔ اے بڑی بہترین کوالٹی ہے۔ اے ساݙا مین میل ہے۔ اے اساں چا آیوں کمزور ہے، کیونکہ انہیں کنوں جیڑھا نا مادیاں کراس کریندے رہ ڳئے، جنہی وجہ توں اے ٻہوں کمزور ہے۔ اے بل ٹیریئر، اے ساݙا جیڑھا نا میل ہے، نواں میل ہے۔ اے اساں کراس کریسوں اپݨی جیڑھی ساݙی مادہ ہیٹ تے۔ اے 2 سال دا ہے، بڑا اچھا لڑاکا ہے، پیور ناکی، بہترین۔ کیونکہ گرمیاں دی آمد ہے، انہیں کوں ٻاہر اساں ٻدھ ݙتے اپݨے باغ دے وچ۔ کمزور ہیں واسطے ہے، کیونکہ اے مادیاں کراس کریندے رہ ڳئے۔ اساں اپݨی مادی کراس کراوݨ کیتے ایکوں گھن آیوں۔ اے ویسے ہا، اے ساݙا اپݨا ہے۔ اے ساݙا اپݨا میل ہے۔ چل۔ اے ساݙی جرمن شیفرڈ پئی ہے، سنگل کوٹ دے وچ۔ ٹھیک ہے۔ اے ساݙا بیوٹیفل شوق۔ چل۔ اے ساݙے برڈز تھی ڳئے، ٻچے کڈھی ودن ماشاءاللہ، انہیں کوں اساں ٻاہر آزاد کر ݙتے۔ اے جیڑھی مادہ اے ہیٹ تے آئی ودی ہئی، ایکوں تھوڑا جیڑھے کافی دیر ہے، ولا تہاکوں ݙکھیسوں جیڑھا نا انہیں دی۔ اساں جیڑھا اے میل گھن آیوں، اے ہیندے کراس واسطے گھن آیوں کہ بڑا قیمتی میل ہے۔ اے اساں میل گھن آیوں ہیکوں کراس کراوݨ واسطے۔ ساݙی مادی جیڑھی ہے نا ہیٹ تے آ ڳئی ہے، اساں ہیکوں ہیندے نال کراس کرویسوں۔ اے ٻہوں منیا منایا جیڑھا ہے نا ساݙا نوجوان، کمزوری واسطے، کیونکہ اے اچھا ہووݨ دے باوجود جیڑھا نا ہیندے کنوں جیڑھے ساݙے دوست ہن مادیاں کراس کریندے رہ ڳئے، ہیندی نسل کافی جیڑھی ہے نا ودھی ودی ہے۔ بہترین ڈاگ۔ ہݨ ڄل تے اساں تہاکوں جیڑھا ہے نا اوٻا میل جیڑھا ہے نا اوٻا میل ݙکھیندوں، ڄل تے ݙکھاؤ۔ اے ساݙا مال ماشاءاللہ ٻدھا کھڑے۔ اے ساݙی جرمن شیفرڈ مادی۔ ساݙا مین میل جیڑھا ہے نا، اے ہے، ساکوں بڑا شوق ہے انہاں جیڑھا نا ہک گرا مروایا ہاسے، اوندے جیڑھے نا ٻچے جیڑھے نا مر ڳئے۔ تے اساں اے جیڑھے کراس کریسوں، ولا ہیندے واسطے کہ میل ڳول تے انہاں کراس کریسوں۔ ٻہوں ایگریسو ہے، ٻہوں ایگریسو ساݙا جیڑھا اے میل۔ ٻہوں ایگریسو، صرف ہک جیڑھا نا مالک رکھیندے۔ طاقت والا کتا۔ بہترین نسل۔ امید ہے ساکوں تہاݙی ویڈیو، ساݙی جیڑھی ویڈیو تہاکوں بڑی پسند آئی ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں لازمی دبیسو۔ بڑا ایگریسو، کیونکہ ہک ݙیہدے پیو، بڑا ایگریسو ڈاگ۔